Ini salah tapi minehir. Hin badshan bam, ine hin iyan bam, amin shehzada bam ke ine uyum ni manin gar layiqi manam. Gar umur 200 jate, shehzada imo dasin mo barayar, badsha imo yar bago yaranan epecherer chai. Ine yaran ke hanthum mulkanulo badsha bam. Ama ine yarane eyan bom shehzadi amin but daltasan da but mosul balasan bom amin altolu mine badsha bam ke ine beshal ke terai aicham ke ine ei akhi khali ik bilum shehzada naka gar manishnu se ine rai bilum ke ine error amin shehzada imai mi ke in yar bago eslo balasan دنیاداری حوالات دا بوتن چیزیں اصل بلاسن ایمنش نسے بیشل شہزادہ ایمو ٹوک قافلہ نینین تمی تا ملکر دیش کل تیمی کے شہزادی مو التولم بادشاہ ان استقبال تیمی استقبال نے اپچی نیچو نیورو نی سر نیمین یار کماسے کا چاگا شروع تیمی چاگا تیلت شروع تیمی کے انہ تیسی می لے شہزادہ خود تو شو چاغ بلا کے ان گو ملک نے بادشاہ بھائی تھم بھائی اتے وجہ ٹے ان کے تھم با داجی ملے تھم کش انی اتسبا و لیکن جا جے مو آئی مگانے خالی تھمن بے یا دنیا گسار شکو یون چاغ منگے اصل بلاسن شو سیسن کے رائی چبا تو جا اترائی بلا کے جاہن گور شرطنگ چیچم اگر اتے پورا تم کے تجھے تیار با آئی گوچر اکو منوا یدا گوئی مو قسمت نسینی تیش آئی ایسا تے ان شہزادہ کا من پریشانی میں بھائی لے خود کھینے بسن سینی میں مو بسن اچم نسے تو بہرحال یہ تیلے ان دیل جائی کہ شرط بسن بلا کے نسے شرط لو بادشاہ التول من بادشاہ تیسے بھائی کہ اون تھا سیسن یا روٹوما کھولر گارے گانے اتے اولو جیتے ای چم کے تھا شاپی کچ تھا ہوئیس کھاش نو مار خام دا تھا مال تارنگ اوشن جا بیشل کی تر ای چم کے ماما چون بسن شیس مینا سلو دیوسیش اسے ٹوک کا ٹوک تھا ہوئیس تھا مال تارنگ دا تھا شاپی کچ اویون پاشو چمن ما یہ اونے و تھا سیس ہرنگ تیلیو کو دوچاس بلا منشیش او منشن اکو منوما یدا گر مناس اومی میا گیا با تا جا یا کل چم جا کرای ایچم دا جا آئی کرای ایچو کود دیلین شہزادہ واپس ایم مول کر دینین بود سنبار وال جائی امیت دا سین مو ملک بلوم کے اتلو کے ہلیس ملک بلوم کے اتلو کے اسیر مناس وجہ تے ہن دانا ہیرن بود مشہور بام انگی کے سلاتا پیمن اتے وجہ ٹے انیر انگی سلاتا پیمن دانا ہی رشم بیس کے شہزادہ کافی پریشان بم التانگ سن بٹ سوچ سمباولو دیوسم ان انگی سلاتا پیمن دانا ہر شہزادہ پچرنی تی شی کے وا شہزادہ جار لیل بلا انہیں کافی سوچ سمباولو با و لیکن ان گتے شرط پورا گو تسگنے جا پچی شوا گن بلا اگر جا بار دو کوئی علمہ کنو سے